waa ku sheeg ducaa doora ducadan lagama laalaabto saa u doorataa ku ahaato ducadaa kala laabanaya hayada waay waa ducaysan tahay allah wiilkayga ducaysanaa kiray ma jirto wiilka dhan soo intaad naagta guursanaa bugu daraab suuqa ka soo maqlay inaanaa guursanaysid oo xaafada habraaran ay ugu sheegeen habraaran ay ugu sheekaysanayaan soomaa wiilkeeda naag kale guursada baladka dhan saasa socoto maxaa ka galay hablaha afaarahen anaga yaa u sheegshay imana soo jeedo isaga iyadu u jeedaa sax marka waxaa warbaa horteeda dhanba inaad ka leexiso oo aad aad dirtaba iyadoo dhan ninka arrintaas xalin karna waa adi nin kale maahan waxaan kuugu soo wacday aan kuugu xilsaaraa taase qarashi wax alaalo waxaa sheegatana waa ku siinaya muxuma middaas hadda waxaa rabtaa gabadhaas in hortaa dhan laga leexiyo si aad u heshid qofkaa jeclad miya sax haddaa fahad muxumed kolley ani shaqadi la ii dir waa og tahay inaan ilbriqs kusoo dhammaynahay waan kugu caqaana geesinimadaas boqolal ragga aan horteeda ka leexin jiray hal gabar dumare waxbii lama aan ma garasay waan dareensan waa sikun ayay u qaadanaysaa muxumed midaas sidaa jeceshayna waa lagu samaynaa gabadhaasna hortaada waa laga leexinaa weliba si deg deg ah si aad u hesho qofkaa jecleed waana hubaal shaqada qofkaa u dirtay ma ahan qof easy easy ah waa nin rag eh waa nin rageed hortayda ka leexiso waxaa noqoni doontaa libaaxa aan ku faano middaas yaa isweydiin karaa isweydiis malaan middaas weliba si deg deg ayaan hortaada ugu leexinayaa waxaan idin imaan doonaa adii ninkaa jecleed oo ishaysatiin weliba exactly qarash inta kugu baxayso dhan ha ka xisaabtami wax walbo qarashaa u baahata isoo wacay soo ogeysii intaasan u baahanayso dhintaa isoo wacday adni ka seexo gabadhaas in hortaa sida ugu dhaqsiyaha badanna waa inaad horteeda oga leexisaa muxumo qofka hoosha u dirta waa aqaantaa shaki miyaa kaaga jira arrinteenana yaa la ogaanay labadeena sirnoota muxumo qof ogaanaya ma laha wakaa sabarkeeda muxumo qoftaan soo maahan qoftaa ka cawaadaysid oo aa rabtid in laga leexiyo hortaada muxumo weliba si deg deg ah dar allay ugu degi doontaa qofka shaqada kugu keeno weli waxaan rabaa inaad caddeemo ka keento muxumo video iyo maanteeda wixii dhan waan ku keeni karaa adoo inaad iiga keentaa rabaa diyaar waa igu hadlay hawshaas waa inaan si dhaqsa aan usoo dhammaystaa waxaa kalaa jeceshaa inaan logu qabtay intaas keli miya mashaakil kale ma haysta taasaan ka ahayn waxbii lamaan intaas weliba si deg deg ah aan aragno okay bye waxay u egtahay waa ciyaarti inay hadda kow tahay haddeeba hoosha bilaabatay maan arkaynaa meesha ku dhammaato fiican maasha allah aniga ilaahan oo gargaaray gabadha xaggee laga hayay
واسكع سنتنينا قبل أوروري وحسن ها ما شاء الله لا أبارك الله أبارك إنه لا حكسوس يا ذي أولاد الله أبارك يا أي بالورقة هذا كله ما في عانة مالك ورمة معكوا هيركلا واحد هيركلا ما أساس أسكي وحسن هي يا أور لكن أساس إنها تكون ملينين حادة أور طف هنا تبرر والله أنا أبرر رأي نقطة توكش إن شاء الله ناتا حادة بسم الله رح معكوا بسمين حاكو قد عاور ري ملكا تاكوا ديكا لو قرص الربا مقلا أنا بينا إي شيخت قرص الربا؟ ها ناكت يو قرص الربا ناكتا؟ أكت وحا أكت أنا هدو هاي سيدي وعاد اللي وعاد رسول الله ناكو قرص الربا؟ ها ناكت إيدي دو قرص الربا ما أنت أنا داكو يا أقورنا؟ هذا أقور ربطا أكو درس ياكل أقورنا ناكتو كنسدو أنا كم دروي أنا ما أنت قبدا هدا هنكو دسيدا إيالي سايي بهدلي سيما بهدلي الله ما يا أوري أنا صرت قبدا يدوات السوق عم صور الترتيب ده قبديد واطا هاي ور قبديد واطا انا كنت معانا مربي انا قورسنا انا ما هي قصه هاي مش هي اسبرك رويلك اتذكر كنت ترسل مو كنت ترسل ما انا كل سو ادين وحا دبدبل مو كل ربي دبل انا دلي وحا كودي يا قصه واس ها وشين الله لا اله الا كاسا كاسا كاس ما هبارا عم سوالا وشين عم سوالا تاغنا مراكتي ولا تاغناي مراكتي انت اللي تاغرا وحصاني وبدلي انا كبدا تاساني ما يلي انا كبدا بي يلي عم صور عم بسوا كبري قبدي دا تاي وحبا وينني وحبا وحسمنا من انا حمان مكل ربي ما فهمتي نين كاسنا ناكت اسم غوسنايو ما فهمي بلانا كا قاد انو اديكو غورسدو وركان دنا انا سو افجرا حد ولا تاغنا سماد دين يا يرت يا قوسو شي انو اروس رب أذي الناقة هي بختي كم حكتهم توه حضر لي بلاي وصاحبها. سوء وليش أنتو ناقد وجور زروا مقلول كذا حبينا كود الدري ساشك جيك زمان كستو. مرة روي جور سلا عدنا دو الرويل كا. سبحان الله أنا بين كود الدري هذا الركودة بيننا مكو شيء جاي ناقنا مجور سكنا ما نجور سنا يا كودة ما فهم. وأذانا كود درا يا شيطان تسكن روا كبر يا ور. شيطان تسكن روا روا كبر يا بسم الله. معجزة ما أنت ما تبغى يا ناكتو قرصرة يا كتر يا طلع أما قبل الإسلام يتمير هذا عيبت عهد هذا كمية لا يعني كمية لا هذا واحد ترى ناكتو ولا تجنا أيضا بلايا أصور أنت بتفنانك أبى حلبه وراء لبلوزوس يقول يعني كجر جرتي يا واحد وشيء جهاي ما هذا ما أنت ما أتكلم هذا ما أنت أنا أسيء نط على أبارك اسمع قصوكل إيه لا ما أنت ده بريب ولو ميرنا هاي ما هذا ما هذا كجر ما كم جر تقول أعوذ بالله من الشدة نعاق هذا أسكول ما هذا نقول دول ما أخرج جرين بلاي رأنا من جرين شيء كذا سينتين سما وقطع وين تقول ما أعرف كذا أنك أو إلى تتعين جزت كمان إلى تعاق ما هذا ما أنت بس هاي دور كأي ما كان صار صباح وأنا لسه ما أركي وصعب لي ساكله أرين كان سهل ساعين أي مسوق هذا وبلا غطي ما بيجي شيء ما بنهم بعدين هاي شيء منهم ولي جينا ما حكاس مين هون ولي جينا شيء نقوم منه معها هاي أنا هايكم هي هاي اللي مدي كرت أنا بابا كاشك سنة سبتال كليك سوق بدل وحاق ودي ما أكتا لو قدرة هاي لو قدرة لا هاي كوا حتى ما أكتا بناك أكسو ما خلا ناوي بسرعة أنا أنا waxaa shay ka sii kanso ma waxaa sii ku sheegay magaalada waa anuu ka dhagdheere dhageyga banaanka ka dhana daadsiin sheekadan waa la socda bariyanka furtaagaaga bad ma fahantay oo ani waxa miga soo tumaado aroos aad ogeyn ma dhigaane aroos aad ogeyn war wax ma ku sheega ooyada hore mi ani ka wada hooyse jirtay waxa ku sheeg warka maanta sama saarno inta naag islaameed inuu guri ima soo gelinays maanta warku waa soo doonaa maalin kasta saan leey ma ku jireen ani ma ku jireen maanta gabagabadu ما أنت صورة ما ما حكوا جو جبيس مرة دعاء عارض عارض بس هبار قاها بار دورنا ما جرونا آه ما شاء الله يلا ومي الدور مرة فرد دعوة فرنا هبار فرت عقدر ودعاء هدا دورة دعاء قطن قابنا وهبار هدا دورة عمري جو كوسو جب جبوا دورة هبا أنا كيرين دورة رخصة مي الدورة كوده أما ناكتا قرصير بتدارونا إلما أيو إيجا كود لشام كودي كريه رخصة مي الدورة دار مي بابا دار مي دورة دوا كوشة مي تدعاء دوا تنا مي دهبار كان واتنا دورة كوده
أنا بقول بنا هوار ربتت. دار مت مت ورد لما جري ما مت دار كم أتلم بعدين دار مت مت داري مت جاي مت دار ورد مرة بعدين. لخصاب كوده. جواب أنا. أنا وكبري أكل أوارين كان. أذكرها أنا وعي مرة هري بحكم وش كده بريد. أذكرها وعي. وأمانة جودة صبوا ضرة قولوا يا سقراط كسجس كده يصير ورقان اسمه سارناك حنت أجد وود ما عرفته أو عذر كده لو ذا أمود الباب كي مصاد على كرتو فهم مت ضرة نقصها ضرة مت أو وقت يصير أقصو فكره وقت مجرت واحد فكر لا مجرت واحد جوا جبو شيء كده نعم واحد جوا جبو وأقول أنا إنا دعوة سنتها هو ضرة مت دان ضرة ضرة تعب ضرة كده ورم أنا وأقول مكت ويل كي ودعوة سنتها هو مت دان ضرة دار مر هر أنا واقع إنها مد عدورنا سيد دار هر تعاو تعاوي أنا كوكو حق منه مدة قبصة مدة قبصة أدير أنا لا تشتحت هاي بليز وكبرين أدير حكرت شنو قلت أنا ولا هذا ما تايم يسي هاي أنا أدير كأكون مدهين معه كدرع مفهوم قبره كان صدق والقدر هوا وده قبره يقول يجي جوكت ولا شيء لش إسفهمين والقدر يما وده وساس على أدير كان فهم وقت من قبل جوا والقدر أقول جالسين دقي جالس لما تحسينه شخمة بقبتدي ساسة أوصي ساعة أوصي ساعة تاعي شايف محاسينا قوي سلامت جديد كيس كيس تكسن تطرعك كنا متيدي أكو شيء هذا كامل كوي ما هذا قبل أس واربتا واربتا ورقة لما جري اسمه سارم تعدي هوارك إلى هذا المد مدورنوس أنا كو عم عمينوي دور هذا مدى دور هذا هوار أنا سكو آدي أنا بوقي تنقلن اسك اف عمري اكو ستن دورو دورو دقسه ودعيسه تاديت دورو ها وحلا سو فكره ما جرت ورك دا سو انت اد ناقت غورسنا بو غدراب سوقا كسا مخله ان انا غورسنيس او حافظر هبرحن اي وشه كسنا هبرحن اي وشه كسنا سوما ويلكي انا كلو غورسرا با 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 بلد انسا سصحتو وحس ما حكا قال هبل افارين انا يا يا وشك شي ما حكا قال انا عندنا ما شيغنا ما انا ربي اني اروس هذا دوي اني غير كلا سوب ستميا او دله ايغا كو در غبد هويدا كو در تبي كبي ديد انا هناك فعي جبر بتا سامهن يا وركي انت ديد انا فعي جبر بتا سام توج ورك دار دارت دار متقبسو ورك اني غاف قبسو سفيل تديو على انت وحا لا قايو كنا قبسو بس تو وقت عسته وقت عسته وقت عسته ناس تحطان وشك وقولت إذا إنا بتقولي كله أفهم أدير كان وصاص هذا مركو أدير كأمال وحار وأنا أسكتك تدينه وناك تربتت هذا أنا هذا إلى الحين صار مو في ركض أخساقك كله صعب بس كفاية ما يصير مركو دارت سكدر دارت وحربت سكدر أنا واضح صار صار سكوجني ناك تتن إذا صار أفجر وشك فهمتي علاقتي يقولي بيحدن وادل بهدل صقية بس أدير كان واسو صعدة ورك اسمه صارنا وأنا يقولي جلسة ور مرة وأنا وكوشك دعاء دور دعاء من الله ما لعبت أو دور تأكو أهاتو دعاء كلا لعبني يا هاي دواء وتعسنا الله بالكيك تعسنا هذا قبضات مسكين تقبل أنا كغادي ما حسمينا كن دعوة والد واحد عام والو هذا بيلا سيروح أول شيء قام مكاني